اس سائیڈ اپروں وی اے کریک ہوئی گیا وے، اے سارا ایریا جیہڑا نا بالکل بہی گیا وے۔ اس نے تھلوں تکو کتنا زیادہ گیپ آئی گیا۔ اے سارے گیپ اس وجہ تو آئے نے کہ اے جیہڑی جگہ نا اے بہی گئی ہے، اس نی وجہ تو اے ساری جگہ تکن لگے ہو کتنے ٹوئے وغیرہ پے۔ اے جناب لگی گیا نشان ہن 235 میٹر اتھے تک۔ اس جگہ اپروں سٹارٹ ہوئی ہے، اے اس جگہ پر پہنچے نا جی، ٹھیک ہے۔ باقی ہن اج جیہڑا نا اس نے اندر نی جتنی شٹرنگ ہے نا، اے ساری فائنل ہوئی جاسی۔ اے تکو ہاں ہن اس نی جیہڑی کنکریٹ جس جگہ پر جو ہوسی نا، او اے آلی جگہ بنتی ہے۔ اے باہر آلی سائیڈ نی شٹرنگ ہے، اے اندر آلی سائیڈ نی۔ ہیوی جنریٹر آئی گیا وے اس جگہ پر۔ پہلے بالکل نارمل لانے ہونے سن لائٹاں شائٹاں واسطے۔ لائن ختم نہیں ہوئی رہی ہے، کافی زیادہ کم ہوئی بھی گیا ہوا ہے۔ اور اس جگہ پر سٹارٹ کیتا سی، کافی زیادہ اگے لے گئے نے، تکن لگے ہو۔ واہ جی واہ، اے دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل امید کرنا کہ تساں سارے بل سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 24 جون اور دن ہے بدھ نا، اور تساں بیک گراؤنڈ وچ نظر آئی رہیا ہوسی کہ جناب کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ بالکل جناب، لاسٹ ولاگ وچ جیہڑی تساں اپڈیٹ تکی سی نا، اس تو اگے کم اج کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں نال شیئر کرنے آں کہ اس ویلے کم کس لیول اپروں سٹارٹ ہوئی رہیا ہوا ہے اور کتھا تک اج یہ کم جاسی، کمپلیٹ ڈیٹیل دیساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، بالکل، سٹارٹنگ نا تساں کی ویو دسی رہے ہاں۔ کل تساں دیکھیا سی کہ اس جگہ پر باہر والی سائیڈ پر شٹرنگ جیہڑی ہے نا، او لانا سٹارٹ کیتی سی، اور لاسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی کہ جناب اینڈ تک باہر والی سائیڈ پر شٹرنگ مکمل ہوئی گئی ہے۔ اور جیہڑی ایکسٹرا شٹرنگ اتھا پئی سی نا، او چائی کے راتی وچ رکھی سی، اور اس ویلے اندر والی سائیڈ اپروں وی شٹرنگ سٹارٹ ہوئی گئی ہے۔ اے تکنے پیو اس جگہ اپروں سٹارٹ ہوئی ہے، اے اس جگہ پر پہنچے نا جی، ٹھیک ہے۔ باقی ہن اج جیہڑا نا اس نے اندر نی جتنی شٹرنگ ہے نا، اے ساری فائنل ہوئی جاسی۔ اے تکو ہاں ہن اس نی جیہڑی کنکریٹ جس جگہ پر جو ہوسی نا، او اے آلی جگہ بنتی ہے۔ اے باہر والی سائیڈ نی شٹرنگ ہے، اے اندر والی سائیڈ نی، اور اس نے اندر اے سریے نا پورا جالا بنتیا ہوا ہے۔ اسے طرح اے سائیڈ جیہڑی ہے نا، اس کی بھی بند کرسن، اسے طرح پھر پارلی سائیڈ پر لگسی۔ اے تکو۔ اے اجے ہنی کم سٹارٹ ہویا ہوا ہے اور اس سائیڈ اپروں اندر والی سائیڈ نی شٹرنگ کنٹینیو ہوئی گئی ہے۔ اے سارا جناب سٹارٹنگ نا ایریا سی، اور راتیں لیٹ نائٹ تساں کی دسیا سی نا، جس جگہ پر سریا بنن لگے سن، اس جگہ نی صورتحال تکنے آں۔ بالکل جناب، تقریباً جیڑا نا فرسٹ سٹیپ جیڑا ہے او لائی گئے۔ اج اس نے اپر مزید جیڑا اس نی باٹم نا سریا نا، اس نی ہائٹ کرسن۔ پھر انشاءاللہ اس نی باٹم ہے نا جیڑی اس نی، اس کی نی وی جیڑی ہے نا او کنکریٹ ہوئی جاسی انشاءاللہ ایتھے تک۔ باقی اچھو ہن سٹارٹنگ ہی جولنے آں تساں کی، کیونکہ اس سائیڈ پر ٹرالیاں وی آئی گئیاں اور ایکسکیویٹر وی آن ہوئی گیا وے۔ تے اچھو ہن جتھے تک کنکریٹ راتی ہوئی سی نا، اس تو اگے ہن کنٹینیو کرن لگے۔ تے سٹارٹنگ ادھر نی اپڈیٹ دینے آں تساں کی، اور پھر مڑی کے تھوڑی دیر تک دوبارہ تساں کی اپڈیٹ دیساں کہ کم کتھے تک پہنچیا۔ ٹرالیاں نی پوری لین ہی لگی گئی ہے۔ میں تکنے پے کتنی ٹرالی نی لین لگی ہوئی ہے۔ یہ دیکھو، اوئے ہوئے ہوئے۔ ایک اجے او بھری وی جائی وی رہی ہے، ایک ایلی ہے۔ اے جناب، لاسٹ ولاگ وچ دسیا سی نا، اس کی راتی چائی کے نا تے لئی جانے کیمپ وچ۔ اور ہن پھر رولر جیڑا نا، اس کی واپس لے کے آئے، ٹرالی چ لان لگے۔ اے جناب، رولر جیڑا نا، او لینڈ کری رہیا ہوئے۔ باہر ہی رہن لگے نا جے۔ ہاں، باہر ہی لاسن۔ کیونکہ اجے پھر بیلنس کرنے نا، تے اس تو بعد پھر اس کے اندر کھڑنے اور اس نے نال جیڑا نا بالکل جگہ بیلنس کرنے۔ اور ایکسکیویٹر جیڑا نا ہن ہی اتھوں کم سٹارٹ کیتا ہوا ہے۔ اے تکنے پے بالکل سٹارٹنگ پوائنٹ پر ہے۔ اے دیکھو، او سامنے ایتھے تک راتی کنکریٹ فائنل ہوئی سی نا، بس ایتھے تک کلیئر سی۔ اے جیڑا نا ہن میں سٹارٹ کیتا ہوا ہے۔ باقی ٹرالیاں نی لین تساں تکی ہے کتنی زیادہ ہے، اور ادھروں ہے ہن بس ٹرالی اتھا کھلن لگی ہے، اور اے جناب مٹی پٹن لگے نے، اور ادھر جناب نشانات والے بندے جیڑے نا، سروے والی ٹیم جیڑی ہے، او وی ادھر لگی ہوئی ہے، اور نشان لان لگے ہوئے نے اس جگہ پر۔ کتنے میٹر ہوا ادھر؟ ہیں؟ 100؟ 225 ہو گیا ادھر۔ 225 میٹر ہو گیا جناب ادھر۔ سٹارٹنگ تساں پتہ نا نشان سارے لائے سن۔ اے جناب 225 میٹر اتھا تک فائنل ہے۔ اور اس تو اگے ہن سفیدی وغیرہ سٹی ہے نے۔ اے دیکھو، نال پیمائش وی کرن لگے، نال ہن نشان لان لگے نے۔ اتھے 225 سی نا، اے میرا خیال ہے ہن اتھے 200 شاید 10 میٹر بعد میرا نشان لانے نے، 235 شاید ہوسی اتھے۔ اے دیکھے۔ اے تکو نا جناب، بادشاہ دنیا اپنے حال وچ مگن، کیا خیال ہے؟ اے وی کیا لائف ہونی ہے، تکو کوئی دنیا نی کوئی پرواہ نہیں۔ اے جناب لگی گیا نشان ہن 235 میٹر اتھا تک۔ کیونکہ بعد جسلے کھدائی ہوئی وی جانی ہے نا، تے پھر وی اے نشان جیڑے نا، اے تاں مارے اتنے باہر لانے کہ انہاں کی پتہ ہونا کہ اتنے میٹر تک تیار ہوئی گیا ہوئے۔ اس حساب نال پھر سریے نی فٹنگ جیڑی ہے نا، او سارا کچھ نیکسٹ جتنا بھی پروسیس ہونا، اسے طرح ہونا۔ او کیا کر رہے ہو ادھر؟ ہیں؟ کیا کر رہے ہو؟ نام کیا آپ کا؟ نام کیا ہے؟ اسماعیل۔ نا، اسماعیل؟ آپ کا نام اسماعیل ہے؟ اور اس کا کیا نام ہے؟ آپ کا؟ ہیں؟ اکبر۔ اکبر۔ واہ جی، تو یہ کیا پکڑا ہوا ہاتھ میں؟ یہ اس میں کیا لینے جا رہے ہو؟ کیا لینے جا رہے ہو؟ ہیں؟ کیا لینا ہے اس میں؟ بتاؤ نا۔ سالن۔ سالن؟ کدھر سے؟ گھر سے؟ تو جاؤ نا گھر جا کے ناشتہ کرو نا، پھر ادھر کیوں کھڑے ہو روڈ پہ؟ ادھر کام کرنے لگے ہیں، آپ گر جاؤ گے، ادھر لگ جائے گی آپ کو۔ شاباش۔ اے لگنا ادھر اپر ہی رہنے، کدھر ہے؟ سالن لین جلے ہو تو کو گئے نے۔ اے سی جناب ادھر نی ساری صورتحال، تساں کی پیمائش بھی دسی ہے اور اس سائیڈ پر جناب کم کنٹینیو ہے۔ باقی اچھا ہن جلنے آں واپس اور ادھر نی اپڈیٹ جیڑی ہے نا مزید تساں نال شیئر کرنے آں کہ ادھر کیا صورتحال ہے۔ ٹرالیاں جناب اج بہت زیادہ ہوئی گئیاں نے، دیکھو۔ سریے آلیاں ٹیماں آئی گئیاں، سریا بھی لئی کے آندا نے، اور ہن سریا نا کم جیڑا نا، اس نی فٹنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہونے آلی ہے۔ لمبائی چ مزید لینتھاں جیڑیاں نا، او پان لگے ہوئے۔ اج بڑا جنریٹر لئی آندا نے، ویسے نارمل چھوٹا جنریٹر ہونا سی نا، لیکن اج تکن لگے ہو کہ ہیوی جنریٹر آئی گیا ہے اس جگہ پر۔ پہلے بالکل نارمل لانے ہونے سن لائٹاں شائٹاں واسطے، اے ہن کڈن لگے نے باہر شہزور چوں، کیونکہ ہن کم جتنا زیادہ ودھنا جانا نا، اتنیاں زیادہ لائٹاں چاہینیاں ہونیاں، ساری طرف کم ہوئی رہیا ہوا ہے۔ لائن ختم نہیں ہوئی رہی ہے، کافی زیادہ کم ہوئی بھی گیا ہوا ہے۔ اور اس جگہ پر سٹارٹ کیتا سی، کافی زیادہ اگے لے گئے نے، تکن لگے ہو۔ واہ جی واہ، اے دیکھو۔ اے صبح جیڑا اسی دسیا سی نا نشان، جتھا بچے کھلتے سن، اتھا تک پہنچی آئے نے۔ اچھا، اچھا، ہن تساں کی لئی کے جلنے آں اسلام گڑھ۔ اور کل ولاگ اسی دسیا سی کہ ادھر مشینری جیڑی ہے وہ آئی گئی ہے اور اس سائیڈ پر کم روڈا نا جیڑا وہ شروع ہونے رہا ہے۔ اور اج الحمدللہ اس سائیڈ پر روڈ نا کم جیڑا شروع ہوئی گیا ہے اور ہن تساں کی اپڈیٹ دینے واسطے لئی کے جائی رہیا ہاں اسلام گڑھ سائیڈ پر۔ اور تکنے آں کہ کس جگہ پر کم اج ادھر سٹارٹ کیتا ہوا ہے۔ جی ویورز، میں پہنچی آیا ہاں اسلام گڑھ سائیڈ پر اور سروے آلیاں ساڑیاں ٹیماں جیڑیاں نا، او ادھر پہنچی گیاں۔ جی جناب، اے ہے دوسری پلی۔ اگر اسلام گڑھ سائیڈ پر اچھو نا، تے پہلی پلی ہے، اور اگر پل آلے پاسوں اچھو، تے اے دوسری پلی ہے، جس نی حالت بہت زیادہ خراب سی، اور اس نی بیس وچ جناب کم کنٹینیو ہوئی گیا ہے۔ کل تساں کی نیوز دتی سی کہ مشینری آئی گئی ہے اور کم جیہڑا ہے وہ سٹارٹ ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ۔ اور تکو جناب ادھر۔ روڈ جیہڑی ہے نا، وہ سپیشل بنائی ہے نے ادھروں بیس آلی سائیڈ پر اچھنے واسطے۔ سامنے اس جگہ پر شہزور کھلتی ہے اور ادھروں جیہڑا لوڈر بھی لے کے آئے نے اور ایکسکیویٹر بھی اس سائیڈ پر لے کے آئے نے بیس وچ۔ اور جیہڑا اس نے حفاظتی پشتے بنتے ہیں نا، جس طرح اس سائیڈ پر سامنے سے نظر آئی رہی ہے نا، کنکریٹ پئی ہوئی، کیونکہ اس جگہ وچ پانی ٹچ ہونا وا، اتھوں پانی جیہڑا نا، وہ اگے تک جانا وا۔ اور اے تکن لگے ادھر، اے ساریاں جیہڑے اس نے حفاظتی پشتے نے، اے سارے ڈسٹرب ہوئے نے، پتھر تکن لگے، سارے باہر آئے ہوئے نے۔ اے سارے ہن کٹن لگے ہوئے نے اور کٹی کے جناب اس کی ساری کی توڑی کے مڑی کے دوبارہ تو حفاظتی پشتے نا پھر بناسن۔ اے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہے کہ اس نی حالت کتنی زیادہ خراب ہوئی ہوئی ہے۔ اس نے اندر، اے تکن لگے ہوئے بڑے بڑے ٹوئے پے ہوئے نے اور اے جتنے بھی پتھر اور اس نے اوپر کنکریٹ وغیرہ انہاں پائی سی نا، اے ساری ٹوٹی گئی ہے۔ اے سائیڈ پر تکن لگے ہوئے کیا حالت ہوئی ہوئی ہے، اے تکو۔ اچھا، میں ہن تساں کی او پار جلنا وا، ادھروں تساں کی ساری صورتحال اس نی دسنے آں۔ اے ہن میں بالکل آئی گیا واں بن آلی سائیڈ پر، اور ادھر تکو جناب، اے دیکھو۔ اس سائیڈ اپروں وی اے کریک ہوئی گیا وے، اے سارا ایریا جو ہے نا بالکل بہی گیا وے۔ اس نے تھلوں تکو کتنا زیادہ گیپ آئی گیا۔ اے سارے گیپ اس وجہ تو آئے نے کہ اے جیہڑی جگہ نا اے بہی گئی ہے، اس نی وجہ تو اے ساری جگہ تکن لگے ہو کتنے ٹوئے وغیرہ پے ہوئے نے، ڈسٹرب ہوئی ہے نا، اس وجہ تو اس نا بیلنس بھی آؤٹ ہوئی گیا وے، روڈ جیہڑی ہے ڈونگھی ہوئی گئی ہے اور اگوں پل جیہڑا نا او اپنی جگہ پر کھڑا ہی ہے۔ اور اس سائیڈ پر جتنا اس نی بیس آلی سائیڈ پر اے تکن لگے پلر آلی سائیڈ، ادھروں بھی سارا گیپ آیا ہوا ہے اور اے ساری لائن جیہڑی ہے نا، اس نے نال ڈسٹرب ہوئی ہوئی ہے۔ اور اسے طرح ہن اس کی جیہڑا نا بیس آلی سائیڈ پر انہاں سٹارٹ کیتا ہوا ہے کٹنا۔ اے سامنے تو اے اوپر ٹاپ تک نا ساری کٹنگ کرسن اور پھر مڑی کے دوبارہ تو اس نے جیہڑے ڈیک نا اس کی بالکل صحیح کری کے، اے جتنا ایریا جتھا میں کھلتے آواں، اے آلا ایریا ہوئی گیا اور پارلا ایریا ہوئی گیا، اے سارا مڑی کے دوبارہ تو سیٹ کرسن اور اس کی بالکل پرفیکٹ کری کے بناسن تاکہ پانی اتھے نال اچھے وی نہ تے جیہڑے اس نے پلر ہیں نا، اس نی جیہڑی سائیڈاں جیہڑیاں، اے جگہ بالکل ڈسٹرب نہ ہوئے۔ اے پلا نی دوسری سائیڈ ہے جیہڑی ڈیم آلی سائیڈ ہے، اور ادھروں جسلے پانی فل ہونا نا، اس سارے ایریے چ پانی اچھنا ہے، پر ادھروں پانی اس پلا نے تھلے اچھنا ہے، جیہڑی اے پلی ہے، اور ادھروں پھر گزری کے پار اندرا آلی سائیڈ پر پانی جو لگا جانا ہے۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ اس نی صورتحال کتنی زیادہ خراب ہے۔ اے دیکھو۔ فٹ پاتھ سلیباں نی حالت وی جیہڑی ہے نا، ٹاپ اپر کافی زیادہ خراب ہوئی ہوئی ہے۔ اس سائیڈ اپر جو ہے نا، او ساریاں لٹکی ہیں، کیونکہ ادھر جو ہے نا، سارا ڈسٹرب ہویا ہوا ہے، بیلنس جیہڑا نا انہاں نا آؤٹ ہویا ہوا ہے۔ ساریاں فٹ پاتھ سلیباں نی جیہڑی ہے نا، اس نی بیلنسنگ وی ہوسی۔ اور اس سائیڈ پر جس طرح حفاظتی پشتے بنتے نا، ادھر وی ادھر وی، اے جناب سارے سیٹ ہوسن۔ اس جناب ادھر نی ساری صورتحال، اسلام گڑھ سائیڈ پر کم سٹارٹ ہوئی گیا۔ باقی انشاءاللہ جیسے جیسے اگے کم ہونا جاسی، تساں کی مزید ڈیٹیل دساں۔ اے تکن لگے ہو ادھروں، اے جیہڑا جنگلا جا لایا سی نا، اے سارا رڑی گیا ہوا اتھوں۔ اس نے تھلے کتنا بڑا نالا آئی گیا ہوا ہے۔ اتھا وی کوئی حفاظتی پشتہ لانا پیسی، کیونکہ ادھروں نالوں پانی جیڑا نا اس جگہ پر وی ٹچ ہونا نا، اس وجہ تو یہ ساری جگہ جیڑی ہے کٹن گئی ہے۔ یہ ساری صورتحال جناب تساں تکی ہے اسلام گڑھ سائیڈ پر، اور بالآخر جناب اسلام گڑھ سائیڈ پر وی روڈز نا کم جیڑا وا کنٹینیو ہوئی گیا وا اج الحمدللہ۔ اور جیڑے پہلی پلی ہے اسلام گڑھ سائیڈ پر اچھنے آں، اس نی بیس وچ سارا کم جیڑا وا او فائنل ہوسی۔ اور جتنے وی پرانے جیڑے ہیں نا پتھر اتر، او سارے پٹن لگے اور مڑی کے دوبارہ تو انہاں نی سیٹنگ ہوسی۔ جس طرح میں تساں ادھروں دسیا نا بیلنس آؤٹ ہویا، اے تکو ہن۔ اے سارا جیڑا نا کریکس آیا ہوا ہے اور اس روڈ کی نا بالکل جس لیول پر اے آلی پلی سی نظر آئی رہی ہے نا، اس لیول پر پل بنسی۔ اور اگوں روڈ ٹھیک ہے، لیکن اس نے پلیاں نے دوئے سائیڈاں جیڑیاں ن، اے زیادہ ڈسٹرب ہوئیاں۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ رٹھوا ہریام برج نی کمپلیٹ اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے، میرپور سائیڈ اپروں وی اور پھر اسلام گڑھ سائیڈ اپروں وی، دوواں سائیڈاں اپروں روڈاں نا کم کنٹینیو ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ وچ ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔